السلام عليڪم ناظرين، ڌرتي ٽي وي ۾ ڀليڪار، مان آهيان منظر عزيز. سڀ کان پهريان شامل ڪنداسين هن وقت جون هيڊ لائنز. سنڌ جي مختلف شهرن ۾ چوماسي جي برسات، ڪراچي ۾ به ڪڪر وسي پيا، ملير، گلشن حديد، گگر ڦاٽڪ، گلستان جوهر، گڏاپ، new Karachi, Korangi super highway ۽ ٻين علائقن ۾ برسات، جيڪب آباد، دوداپور، قمبر، شهدادڪوٽ، ميرو خان، بهرام، باڊهه، مديجي، ڪنڌڪوٽ، سانگهڙ، ڳڙهي ياسين، قاضي احمد ۾ پلر پلٽي پيا، خيرپور، ميهڙ، گاجي کهاوڙ، ڳڙهي خيرو، تنگواڻي، ٺڪراٺو، ٺل، دريا خان مري، ڪوٽ لالو ۽ ٻين علائقن ۾ برسات، هيٺاهين وارا علائقا پاڻي هيٺ اچي ويا، غوثپور، ٽنڊو مستي، مورو، احمدپور، گمبٽ، سلطانپور، فقير آباد، پنو عاقل، نوشهروفيروز، ڪنب، پڊعيدن، ٺٽو، گهارو، مٺياڻي، کوڙا، بريار سٽي، جمال شاهه ۾ مينهن پيو، ڪاڇي جي شهرن جوهي، واهي پانڌي، ٽنڊو رحيم خان ۽ ٻين علائقن ۾ برسات سبب علائقي واسين جا چهرا ٻهڪي پيا. شڪارپور ۾ اڌ ڪلاڪ جي برسات شهر کي ٻوڙي ڇڏيو، مک روڊ، جماڻي هال، لکي در، هزاري در، سويدر، صدر، ڳڙهي ياسين روڊ تلاء جا ڏيک ڏيڻ لڳا، برسات سبب گرمي جو زور ٽٽي ويو، مجموعي طور موسم خوشگوار ٿي وئي، ڪيترن ئي علائقن ۾ برسات جي ڦڙي پوندي ئي بجلي بند ٿي وئي. وڏي وزير مراد علي شاهه جو برسات کان پوء ڪراچي جو دورو، شهر جي مختلف علائقن ۾ برساتي نالن ۽ پاڻي جي نيڪال وارن انتظامن جو جائزو ورتو ويو، مراد علي شاهه ڪجهه هنڌن تي موقعي تي حڪم به جاري ڪيا. تحريڪ انصاف آمريڪي سفارتڪار ڊونلڊ لو کان مبينا طور معافي وٺي ڇڏي، وفاقي وزير خواجه آصف جو چوڻ آهي ته پي ٽي آء طرفان آمريڪي سفارتڪار سان ملاقاتن جون شاهديون هٿ اچي ويون آهن، سمورو رڪارڊ حاصل ڪيو ويو آهي، ملڪ ۾ آمريڪا خلاف نعرا هڻندڙ پي ٽي آء وارا آمريڪا کي پيرين پئجي رهيا آهن، عمران خان آمريڪا ڏانهن نياپو اماڻيو آهي ته غلطي ٿي وئي، پي ٽي آء ردعمل ظاهر ڪندي چيو آهي ته خواجه آصف پوڙهائپ واري عشق ۾ ناڪامي سبب ابتا سبتا الزام هڻي رهيو آهي، پي ٽي آء جو ڪو ماڻهو ڊونلڊ لو سان مليو آهي ته ان جو نالو ٻڌايو وڃي، بي شرمي جي وينٽيليٽر تي پيل خواجه آصف کي ڪوڙا الزام هڻندي شرم اچڻ گهرجي. P T I chairman Imran Khan جي گهرواري بشريٰ بي بي جو ڀاء سرڪاري زمين تي قبضي جي الزام هيٺ جاچ لاء اينٽي ڪرپشن ۾ طلب، احمد مجتبيٰ تي ديپالپور ۾ سرڪاري زمين تي قبضي جو الزام، جاچ لاء 6 جولاء تي اينٽي ڪرپشن مرڪز ساهيوال ۾ پيش ٿيڻ جي هدايت. بشريٰ بي بي پنهنجي تاريخي ڪرپشن لڪائڻ لاء ٻاهرين سازش ۽ غداري جو موقف گهڙيو. فواد چوڌري ۽ شيرين مزاري مڃيو آهي ته آڊيو بشريٰ بي بي جي آهي. سڌ سماء واري وفاقي وزير مريم اورنگزيب چيو آهي ته بشريٰ بي بي ادارن خلاف مهم هلائي رهي آهي. پرڏيهي سازش جي ڪوڙي بيان جا چيمپيئن آمريڪا کان معافيون گهرن ٿا ۽ منٿون ڪندي پڪڙيا ويا آهن. حيدرآباد جي علائقي لطيف آباد يونٽ نمبر 9 ۾ گورکن پراسرار نموني قتل، جهوپڙين مان سندس لاش مليو، پوليس ماڪن شاهه قبرستان مان گورکن محمد اڪرم ناغڙ جو ڳلو ڪپيل لاش تحويل ۾ وٺي پوسٽ مارٽم لاء اسپتال منتقل ڪري ڇڏيو. سنڌ آبادگار بورڊ زراعت جي پيداواري خرچن ۾ واڌ کي آبادگارن ۽ ملڪ جي زرعي معيشت لاء انتهائي هاڃيڪار قرار ڏئي ڇڏيو. حيدرآباد ۾ سنڌ آبادگار بورڊ جي اجلاس ۾ زرعي جنسن جي پيداواري خرچن ۾ لاڳيتو وڏي پيماني جي واڌ تي سخت ڳڻتي ظاهر. آبادگار اڳواڻن موجب رڳو پوکي لاء زمين جي تياري جي خرچن ۾ ٻيڻ کان وڌيڪ واڌ ٿي چڪي آهي، يوريا ڀاڻ به مهانگو ملي پيو. حڪومت بنا دير ان معاملي تي ڌيان ڏي، ٻي صورت ۾ مستقبل ۾ زرعي جنسون به پرڏيهه مان ئي گهرائڻيون پونديون. ۽ پيپلز پارٽي پاران مڪاني چونڊن ۾ سوڀ جي خوشي ۾ جيڪب آباد ۽ قمبر ۾ ريليون، جيڪب آباد ۾ پيپلز پارٽي لاڙڪاڻي ڊويزن جي صدر مير اعجاز جکراڻي جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي، پي پي ڪارڪنن ۽ مڪاني اليڪشن ۾ ڪامياب ٿيندڙ اميدوارن وڏي انگ ۾ شريڪ، جيئي ڀٽو جا نعرا، قمبر ۾ پي پي ضلعي صدر قمرالدين گوپانگ جي اڳواڻي ۾ باء پاس کان ڊي سي سيڪريٽريٽ تائين ريلي ڪڍي وئي. اڳواڻن جو چوڻ آهي ته عوام جي طاقت سان پيپلز پارٽي پوري سنڌ ۾ ڪلين سوئيپ ڪري ڏيکاريو آهي، انشاء الله ايندڙ عام چونڊن ۾ پيپلز پارٽي جا اميدوار ئي ڪامياب ٿيندا ۽ بلاول ڀٽو زرداري وزيراعظم ٿيندو.